يفغو براني ثامر تقرد سراويس يفرح مكول ذا قبيل ينوجج يندو السانيس اسمي يفغو براني ثامر تقرد سراويس يفرح مكول ذا قبيل ينوجج يندو السانيس يكفى الفرح دايني كل ويرس العقليس ثورة ثامور ثاقيم إذا قاس ما في خفيس ثامور تحكم سلحق تفكدي ونذمي ثناء في اللاساك وينوفق يتسوط في اللانا ثامور تحكم سلحق تفكدي ونذمي ثناء في اللاساك وينوفق يتسوط في اللانا مقول العرش ينطق يندوين ما تشي السكنة في حلنة الزانة النور قستت سنعي وثوايا العراش موافق نسبد ذنبر قاسم مكان يزور يفهم يستنى مين ورثت سفمارة العراش موافق نسبد ذنبر قاسم مكان يزور يفهم يستنى مين ورثت سفمارة إذ غيتو الدار نطقن أننا نتنسينا في حدا في الزين ظنض كستت سنعي وذثوايا سقولو فانترقاز الكايس عرفتي تيقتم وقول في الحق ما تشدي السنغس ثدرنو ذنت سقولو فانترقاز الكايس عرفتي تيقتم وقول في الحق ما تشدي السنغس فكرد ثادر تقول ارقازا كرد تويكس في حلانة الزين ظنوض كستت سنعي وثوايا تقول التافال رميت نوذات وفام وندس بالذني وفا في زمر مكل تيلوفا ثدر تقول التافال رميت نوذات وفام وندس بالذني وفا في زمر مكل تيلوفا يكردو ذرو مسسعف يندف نقبيل راها في حلانة الزانة المضى قستت سمع نوذات وايا يكرد ذرمي جمال يبدا ميس دي الغاشي يختار باب بوزات قدر نمدن الكل يكرد ذرمي جمال يبدا ميس دي الغاشي يختار باب بوزات قدر نمدن الكل يكرد كماس غشوال امشتن وغط فضيم في حلانة الزانة النور كستت سنعي وذثوايا زولو صباح الخير مرة في اللون عند مثلا مرحبا يسواني تيكتني نصحة على عيد نون مرحبا يسوان غير تزارات المغربية مزوارو في 6 سنوات القديش لأن المغربية مازال يتكمل دي لا كوفرتور كي سبيسيال يعني مستوى كي ديكرن دي ثمورت الجزائر قوس 22 فرار 100 سورة الساكين انا عرض نسقاردش اطاس التنقيضين يشدن غير سواعث نتسارثيث دي ثمورت الجزائر اللي تزورا ادنوغال
غار لي زيتيديون عين الماذن إضلي إديفون دي 3 تيس 25 إضلي غامينوث ذاكن إمذا أن أرنان شمن ديمانسن غالا مانيفيكين لي زيتيديون ذينا دي وكذن باللي كأكدو ذاكيا ذي المحال أذي يحبس وذي كمل تقرا ولا كي تبحانت إكفذا نيغد 22 فرار أميتورا إضلي عطاس كزوال نعطاس لي سلوغون إديو فرارن دي مسبانيث لي زيتيديون إيتا سيفيل با ميليتير يعني ميم ثغري اللي جوجي وكنا دارنون واتش مني منسن غار غار مسوياكيا اما كان دعني كيت ان الماذن يرن ثغري اكن اذ كملون امن غنسن لما الا دوس بدي ندولا نيزر فن بومدان بلا شي كدوغال سلقيت غاف تمثيل كذا يعني كذا المسلاي غاف البانيل كريم يونس تسقاموت كريم يونس ما يضلي يملال يوسف الخطيب يملال محمد يدير يقلان ذا سلواي وعظيل تسقاموت المجاهدين كريم يونس انا قلت لي الاول خاصو موز معاذ الدين كيما يعرف قالت النواليه وبليش هاد السنين مثلا ديك يكس خساره وال ينغمسون خاصو ما تصدق قبل كنا تسوق خسار مي ماشا يا ميساج ديشيفري دوك مسلاني كنا ينغمسون انا عرض مسلاي غاف تسقاموت كيا للديالوج بين كريم يونس هاد المسلاي دي غانا في قايد صلاح مي يضلي يهنا دي جزائريين سلعيد ثم قرات كيني ورجيني ولا يعني نايف ولا فهمت محدث دي مره الجناس غادي الشميمانيس مام وين يعني المناسبه ثقيله ان العيد يعد مام سلوين دوله غسلوي للحكومه ذي سقسين سواز الجيس بوساكيا لا رول قايد صلاح قلنا اسارثي هاد المساله دي انا كي تغاف انكزوم بامان الطاس تقراقيا نيك نحداشني الولايات واش يعني رمان خاصو ما تصدرين الحمو عدت 45 درجه نيك 45 تصدرين الحمو طاس تذرين ننتميوين للولايات واش يعني رمان عقدن بلا من ارض قالت المسلاي تلقيت كيس وزير تكون في جو الحارمه اذ نعرض اثم الديث بوساكيا الفرح ذا مقرنا صطرح فاس ماس سعيد كاسات نساد نغماس ازول سعيد وصح العيدي ازول كان دي توالين تنمير ثمس كاسد اما قاس طرح باس واحد يدير يعقوب ازول واحد وصح العيدي ازول فلك مثلا سليمان ازول في اللونك صح على هذاك ويزينوك التيرين صح على تدارك ويحسناون صح على يلا كذو ذا يتسنى في اللي غافتو كذو تفيز الفن ممدان تلميرث محي يعقوب اكيد نغ نفزو تنقيت تمزوتنا هاد المسلي في لي ستوديو قبل يا صغار كريم مسك لابريس توجدنا خاطي كريم راح نولي كلك تيتر لابريس ناسيونال اللي يغالون غا فوموسيو قضلي ود نغال غرون انا عرفت نغركني اونسومبل اون ديريكت اروح كريم الور الخبر مهمة هيئة الحوار تزداد تعقيدا وكي لو تيتر الخبر يقول يغالد في سقاموس كريم يونس يدينا بلي سا سكومبليك لا تاش دو بانيل سا سكومبليك دو بلوز اون بلوس وكينا فيزوال لايون الخبر دي مساي ميم غف يعني البترول هناك انا داركو تبيع اسهمها للمجموعة الامريكية اوكسيدونتال وكي مساي في البترول ديالنا كيت قميصنا الخبر الوطن ريزيستونس وكيدي زوال بارميس الوطن يديو غالنا غام سفاني تقاد لي ريزيستونس يعني المدن بصح تيتيت هي ان غروند ريزيستونس ني المدن شاك ماردي تفوند شاك ثلاثه تاع بين دبريد نهار دبريد الجمعات ايدي دون وكاين دي زوال بارميس الوطن يديو غالنا غاف مسفاني تقاد لي نين المدن ليبرتي دي تلمست لا يورد لي زيتوديون فيدال او رونديفو بلا شك ني هذاك ناضي يعني ورجينا كوا التضريع خاصو ما ذو سني موراسنا لي فاكونس ماشا لي زيتيديون فيدال او رونديفو نادو كي غميس ليبرتي وشاون يورد لي بارتي دو بوفوار لوتر كاستيت دو بانيل نضرب لكم كي كريم يونس روح ما كاينين بليك لي بارتي دو بوفوار لو اف ال لو ار ان دوك وينظن ils seront exclus du dialogue وكذا يعني دايني جينا غميس ليبرتي ديني بليك لي بارتي دو بوفوار لوتر كاستيت دو بانيل انا عرضها نسقردش تلقيت كيس وزالي سكن في قون الحرمان هذا عرضها ايوا ساكيت الميرث كريم بلا شك نفذو ناس لي ستوديو مسك سد سعيد الور اضلين المذن زيتي او رونديفو تاع سوازاليس 25 افروند خاصو ما اضلي يغلي ذا سويس ثلاثه العيد فروند مره ذا شو الكومونتير تخمض لا موبيليزاسيون كي مانيفيك وي سي مانيفيك خاطر قال الموا دوت سخانه تنوض لنا بلي 45 دوغري شالور ومازال غاشي فرن فراي بي لي ستوديون شباربين هني الفير دو لونس
de la révolte, comme ils disent, du Hirak. C'est eux qui sont au premier rang. Donc c'est eux qui donnent un peu les slogans, c'est-à-dire même les slogans Bouss el-Jama'a, d'abord Bouss el-Thalatha. C'est comme si c'était l'antichambre de ce qui va se passer le vendredi. Et donc c'est très louable. C'est respect, vraiment franchement respect. Parce que جان لي فاكونس وروح بالك اسمايلي سخانه باش كنروحنا للبحر رحنا للبحر دونك سي دي ساكريفيس دونك سي تصدق سي الناس كاسي راتي ميم لي فاكونس للسن سي فريمون وي ils ont raté les vacances ils ont raté la saison oui تقيم ديك مزروي تقيم c'est franchement chapeau bas et puis ce qu'on a remarqué باللي كيظلي comme les étudiants guilanes donc au sein de la Rachi, les citoyens des Zaïre, c'est-à-dire ils sont venus renforcer. Ça reste, franchement, ça reste. Et c'est très symbolique. En même temps, c'est symbolique et en même temps, ça nous rassure. C'est normal, c'est le mois d'août. Le mois d'août, le mois d'août, c'est vide. Dans toutes les grandes villes du monde, il n'y a personne. Donc, dès le mois d'août, مازال راه تفرن. تجميلت الست مقرحات. تجميلت سمقرنت. فوالا. تلميرت الله يعقب بتي كومونتير عارفين المذني اللي. تسدويث il reste toujours fidèle au combat. Il قال نزرب لقلا قساني موراس. خاصك لي ريزيدونس يونيفرسيتير غلقنت مي يس المذن المذن مازالت ندقوا النار avec la même détermination. ils le service minimum est assuré. Exactement. Ils assurent la flamme jusqu'à la rentrée sociale, à la rentrée universitaire. Après le mouvement, il va revenir avec une autre plus belle. Exactement. Donc vraiment, il porte haut et fort le combat pour la démocratie. منو في زرفان بومدانا منو في تكذوث منو في الجزائر ثماينوث وكذا منو دي سفون دايور دي سلوغون لي ستوديون يقارنوا غير الحكومه ديال العسكر نبغى un état civil, on verra une transition, on verra des élections qui vont reproduire le régime. Les slogans, c'est une continuité. C'est le fer de lance de la révolution, c'est le cœur battant de la révolution. C'est la révolution qui a réussi à les étudiants. قلنا عرضا دي شيفرين ميم لي سلوغو كيف غايتفكم ميم راينون باسكو لي سلوغو من اني المدن قبل ويا كان واحد نولي كريم كلك فيديو اللي ماني في لي ستوديو دي الجي كنت قايت ودني على غرون
اما كدوا لم يضلي وكي يعني كرا انتو ناثين اللي ماني في نادي في كيتو الجي ماس كاسد يضلي جيرو ماركي تاسي يقولن لي سلوغون ايتي فاري يضلي يا راسن يا شهيد ارتاح حسن واصل الكفاح بن صالح ما تزيدش دقيقه اروح تشوف يا شكام زعما خبان الاعلام يا القايد ونزار هذا لاعب صغار القايد ما فيكش ثقه طالب عاقل ومربي دي سلوغون مانيفيك يضلي يعني كتمام ايا ميساج بور لي جوج دو روجواندر لي ماني فهمت ça prouve quoi sur les vidéos dans l'histoire de toutes les révoltes depuis très longtemps il y a un renouvellement, c'est-à-dire qu'il y a du génie et il y a du renouvellement et les slogans et puis les gens redoublent d'ingéniosité, c'est-à-dire que Rachid, surtout on est quand même dans un milieu étudiantin. Et c'est normal, ça montre, ce que moi, à mon sens, ça montre, même si les gens peuvent entendre ça comme étant de la démagogie, ça montre, nos étudiants, la maturité politique de nos étudiants et aussi la vitalité de ce mouvement-là. Et les slogans montrent toujours, dans chaque révolution, ces slogans-là nous montrent le degré de vitalité et de maturité d'un mouvement. Voilà. Donc, c'est un mouvement, c'est le degré, c'est le hamas qui dit pas quelqu'un. C'est inévitable. Il faut avoir il faut avoir c'est خاطر الغاشي زيك تقعد زيك شفير لا نقار تداوين ناس ما تشكان ميم لا بوليس بوليتيك تاع الغاشي وين ما سنس قبيله ثا وين الحبس. C'est fini. Le problème, c'est que par exemple, Gaëd Salah, etc., leur problème, c'est que le logiciel il y a 20 ou 30 ans. On a changé de paradigme et de logiciel, on est passé à autre chose. Et surtout les jeunes, les générations qui ou et puis Karl Marx, un esclave quand il se rebelle, il perd quoi? Il perd ses chaînes, voilà. Même les étudiants, ils ont dénoncé le silence de la presse. Les slogans, ils ont dénoncé le silence de la presse. C'est un impossible, nul n'est tenu. Le mutisme guinéen. Sauf si les journalistes, mais ça c'est un scénario improbable, sauf si les journalistes se mettaient en grève, se mettent. Quand on est dans ce milieu-là, on sait comment ça se passe. C'est le râle. Mais ceci dit, les journalistes, ils sont tous les mardis, tous les vendredis, ils sont présents. Ils sont sur Facebook, je vois mes confrères, mes consorts, ils sont là. Ils ne peuvent pas faire renverser la tendance au sein de leurs journaux, mais ils sont présents. Il ne faut pas leur jeter la pierre aussi. Parce que parce qu'on est dans un système, dans un genre de dégagisme. Jamais on dégage tout. Est-ce qu'on va encore dégager, on dégage tout, on va dégager nos intellectuels, on va dégager nos journalistes. Et si dans la Deuxième République de demain, si les gens qui sont là, est-ce que tu veux le remplacer par un autre Munkar Wedne, tu vois? Ça, il faut bien réfléchir à ça. Et il ne faut pas se dire l'innovation et des messages forts à d'interdire. تسدوي الثرزر قيود الخوف فغندي جايرين سنار وغندي القديش ما نولي le degré, ça nous renseigne sur le degré de l'implication des étudiants, le degré de maturité des étudiants. Parce que les jeunes, c'est eux qui ouvrent les portes vers l'universalité, vers l'ouverture vers les autres pays. C'est un génie créatif qui a été étouffé durant des décennies.
هذا هو لن يغرق فلان في بورا غير مي غرزنا غير فدنا غرزنا لو سونس دو لا كرياتيفيتي لو سونس دو لا سيتويانتي السكي وارد سنار دونك يجيني سو سون ليبيري وين يسند يخدم ياكل لي زار سي دايور سا ريافيرم لو كاركتير جويeux de la révolution du sourire, c'est le caractère joyeux, pacifique, avec un degré de créativité extraordinaire. Même si تولي نسمولي تزديان تسمولي تلقاينت ثاقرا ولا يجيب بكذوذه جزائريه خاطر لان ديك السيما نقرا في لي ستوديو كان يقرا واحد السن يضلي غاشي مرة العمل غاشي يضليك شمن ده الى لا ديزيون سي لا ديزيون انا كما بقول يعني في ليستوار كي اسمحي كان ليستوار كي pour les journalistes ils sont tributaires de l'ouverture médiatique ils sont tributaires de ça tu crois que les journalistes qui viennent d'Algérie خدمن ممكن نفهم par exemple l'État كما كان الكوانغان لا كثره tu crois qu'ils vont pas s'exprimer tu crois que وتقامات يعني راي نسان tu crois que قمن غلقن فلاش انت بورا يعني ماشي السوجي نامي تبغيو تلقيت ماسكه سيت بيسك دقيقه اشو تكوفرينا الجماعه شو حبسن les médias تكوفرينا les seuls qui couvrent pas الجماعه ce sont les chaînes de télé si tu parles des chaînes de télé non étatique et privé يعني مره ولات اشو غار ميم يغاشي لي سلوغو الغاشي مثلا تاوين لي سلوغو قال لك ندير الميديا زاد سليمان il faut يعني revenir ويقف il faut revenir à la genèse comment bon de toute façon il y a un bloc qui s'appelle le groupe télé le groupe média de l'État la télévision. Donc la télévision, c'est la télévision du parti unique. Mais les chaînes privées, comment elles ont été créées? Oui. Voilà. Elles ont été créées, ce JAL, le piston, la corruption, et puis à qui elles appartiennent? À qui appartiennent? Tahkout, Haddad, machin, Anis Rahmani, Hajamis, et puis tu vois, toutes ces choses-là. L'adhésion du peuple séguir à les marches tseddawiyin, ça confirme l'unité du peuple et que le sort du pays, il est entre les mains de toutes les franges de la société. Plus que jamais, le peuple algérien est uni pour recouvrer sa souveraineté, son droit à l'exercice de sa citoyenneté. Il réaffirme le départ des symboles du régime. قالوا حنا سكرا بون يتسكن لقينا كيعدنا في ثمورث سكرا بون يمسن ويزمر راه دياوي ويزمر راه سيزدي ويزمر راه دياوي تفراث قد قان اضروحا انبنوا الجزائر ثماينوث الجزائر زرفان بومذان الجزائر التوكذوث اثنا وكاكا كل لي سلوغو الا ندخل تمسفانيين ايدي تصفغنيه للجماعه ايدي تصفغنيه هي الثلاثه سي لو ميم كومبا il est porté par l'ensemble de la société algérienne. ثاني عدات نقيت البانيل ديالو كريم يونس نزرا كريم يونس يسعى خيقند البانيل يسقسي شوازاليسن دا شو دي سوي البانيل كي ذم كرا يدو الحوار كي على ديالو كي دي سوا ثان جزائريين غونزان الحوار مي قبل يا كي واحد ولا فيديو كريم يونس يصوت بعد كريم يونس من بعد مي يدفع يقول جماعه كفذان قفي العيد يفكا دوالين غمسن هذا ماشي هنا نسلمي تحتم فلان تدناوي طونك جورناليست انا عايز نسي كريم صوت بايت كريم يونس قراخر ما والله والو اول لقاء ما تقلقش فوالا يعني اون سيكسكوز ولاكيا مي تحت فلان هيد نوالي هذا بروف يعني ليماج البوفوار كي تولي الشعب مازال تولي ضم شطوعي مازال يحقريت مازال ماسكاسد ماصل يهضر يشبه واقي صغور ومذان نورمالمون مرد البغا اللي دا مذيا سي ان اكزومبل وكان يشدوا الديالوج هكايا دي سواح عند الجزائر تيدير شدان تسافي مي ما نسمي يهضر مي كي سا بروف كوا يوني في هذه الجورناليست تصان مي دا مذيا مي لا سي ان اكزومبل Si ce pouvoir-là, depuis son existence, a montré un exemple de salubrité et d'éthique, etc. Oui, d'accord, mais attends, là, Karim Younous ne fait que montrer. Il ne fait que montrer ce niveau de langage. Ou ceux qui sont quand on est un ancien la PN oui troisième personnage de l'État comment te dire c'est-à-dire Ouaki parce qu'ils sont aux abois
ils sont aux abois. Et comme le panel qui est il remet le système, ils pensaient que voilà. Mais au fait, c'est tout le paradoxe de ce système. Il te crée quelque chose avec des Haja. C'est un signe d'ouverture. Après un pas en avant, on est comme les pas de danse. Un pas en avant, deux pas en arrière. على حسابك البانيلاكي لا يتيكي با البوفر مش Ah كاسب bah attends. خاطر ما كاين تيكتي تمزوج Ouais. تشات صغار عار لانك Oui, et puis l'hypocrisie des gens. Le niveau de langage. Et ben ce niveau de langage, c'est celui qui est pratiqué pendant tous les jours, Par les chaque jour que Dieu fait, dans le système depuis la nuit des temps. C'est ça le niveau, il ne faut pas se croire, etc. Il ne faut pas qu'on se fasse il faut pas qu'on fantasme sur une prétendue éthique ou bien sur une prétendue correction du langage chez ces gens-là. Il peut que le panel. Et puis il y a l'hypocrisie. Karim Younous qui te dit, moi je tiens mes ordres de Abdelkader Ben Salah. Mais de qui il se fout? De qui? Tu te payes la tête de qui? Réellement, qui prennent les ordres chez la même personne. Ben Salah, Bedoui, Karim Younous, ils prennent tous leur ordre à la caserne. Voilà. Et puis, parce que le système, comment il fait? Il sache un système sur les réseaux dormants. Tu vois, c'est Mais à un les réseaux moment donné- dormants, qui déjà تخدموا ça doit faire ces systèmes, qui déjà تخدموا وصار يسداويث وثاني يخدم l'entreprise وثاني machin etc. اسمك حوايج rassemblement général صح العالم voilà تستحيل. C'est exactement Donc, l'objectif le panel comme ça que je le vois. l'objectif le panel c'est Il y a un seul objectif. l'élection présidentielle Un seul. خدمتي وكي يرنا قبل كما ندير البانيلاكي باسكو il faut pas oublier que Gaël Salah a remis une couche là-dessus. Il faut de la commission de préparation des élections. Donc, المرات دافضوا كي لنا كذا البانيلاكي et ceux qui sont en train. Et puis il y a une impression de déjà vu et entendu. Le panel, comment il travaille. Il travaille comme les commissions du dialogue qu'on a eues depuis les mêmes réflexes, le même discours, méthodologie la même méthodologie. Voilà. Quand tu vois la composante du Hirak, quand tu vois l'essentiel, c'est déjà des gamins qui ont moins de 25 ans, moins de 30 ans, ainsi. L'écrasante majorité. Ou mazal, c'est qui, avec tout le respect que je leur dois, tu vas discuter avec Youssef Khatib, tu vas discuter. Ça suffit. Il a rencontré Saïd, il a rencontré Barakat, Youssef c'est Khatib. fini. Il a rencontré Youssef Khatib dans Hamid Vdrd. Oui. Youssef Khatib, il a rencontré Youssef Khatib. Il faut. Barakat, ça suffit, stop. C'est-à-dire que normalement. Vraiment, ils veulent. Les télés, la télé publique, les radios, etc. Et puis, les gens qui. Par exemple, les étudiants. Le mardi, vendredi, qu'ils laissent les gens parler mardi et vendredi. Déjà, nous sommes ça. Et qu'ils puissent dire. Même qu'il laisse Alger libre. Qu'il laisse Alger libre. Vraiment, le panel équipe اللي كيقال نسود ديما باش كي زعما تجمع الخير. تجمع الخير وريد بالك تجمع الخير mais donne-moi des gages, donne-moi des garanties sur ta comment dire ta volonté, ta réelle volonté. Elle dit, ouvre. نعمق مسلاقين يعني بتي كومون تدبر لا ريكشن فولا جيز نسلا دبر العيب يعني على كل حال. Les gens du pouvoir, ils sont toujours dans leur logique du mépris. Ils méprisent, c'est des gens qui n'ont pas d'honneur. Ils méprisent le peuple par des mots que كاش نسيزي كان سلال حمد يحيى سلال اللي كيقال الفقاقير حمد يحيى كيقال سرزق جوني كيظفر الهادي هذا الشاب دونك سيزي ما كدينا داكلنا سيزي كي الميبريز من بن يونس ما شفيض اسم الدين يعني كتاولني نعلبوه
bah oui, Faut pas نعلبوا اللي ما يحبناش كيف يثن. Ils ont aucun respect pour le peuple. سيزيك حقر الشعب سيزيك حقر الشعب سيزيك يرق مننا ماشي ذا سكي كان كوا. كمل. Exactement. Ils ont aucun respect pour le peuple. هاي غار باسكو العمر تحاسبن. باسكو كلشي تدخل لك لا كولتور دو روندر دي كونت تحاسبن سوسكا اثني حاسبوا جدود باسكو ماشي نيكفو تنفلسن. يكون دا جدود هني ديسبدن. السند قدرنا جدود يميتي الموضوع ستيليفوني دوسان ستكركاسي دوسان لارميتني ديزينيين وذا كيخدم لي سنين ديزينيين دونك وفاني ما نسن وتقادرنا جدود وتقادر لا ثيراوين لا مزيانين لا مغارون دونك ماشي هنا غادي كان دي لوسون دو دونور ils ont aucun honneur d'ailleurs. Ils n'ont aucun honneur, ils se permettent, en face des journalistes, de mépriser les journalistes, de mépriser les Algériens et les Algériennes. وكريم يونس كنت هنا يعني نتيجه مسكسد ما كريم يونس يفكي يعني puisqu'il est dans la responsabilité du dialogue il faut quand même qu'il y ait le va sur tout le monde ماشي يهضر يشبان وكاع ما قرود ما سي سي دي شتو رواك Ça nous renseigne qu'il n'y a aucune volonté, il n'y a aucun crédit de guider les guerres, mais chez nous, des souffrants des vraies négociations qui vont apporter un véritable changement conséquent et effectif. Et puis, souffrant des havas pour rien du tout, souffrant déjà, voilà. Qu'est-ce qu'ils font c'est sacré chez nous. يعني نت كريم يونس اللي كتفرج شي فينالمون ولا ديك ساكنه وليدي ولا شتي يكفيك تيكركاس هذا هو يقير يبدل تكركاس سي 62 راه الساعه راه تكليخن راه تسكنتي فو بروميس نكوني نقارسناها ثورا غامر تسقمن نهني وتسقم لا الكذب ثورا نكرد كردو كذود اتيسقم il a repris les choses en main. Ils sont en train de faire toutes les manœuvres pour disqualifier, pour discréditer le mouvement, pour le casser, pour le briser. Mais à Mousso, مازال هذيك مرة خاطر الجزائريين تسوقنا باللي كان سن هذه الجوجي انا ما كسنا كوي ذاك كي يتسكن الجهود دون تمور خاطر قنزر باللي on peut pas régler les problèmes avec les gens qui sont à la source des problèmes. Oui كي يتسكن ils sont à la source des problèmes. Mais justement, la question, كي يديروا الديالوج كما محي يعقوب ذي الوقت اللي الشعب بس يقار وياش الحوار مع العصابات دونك الشغل يعرنا يجي لو سغول بوفوار ريال كي مانتيان لو ستاتيو يجي كوي le pouvoir il cherche des artifices il cherche comment donner du crédit pour sa démarche sa feuille de route qui est les élections présidentielles pour recycler le régime alors que le peuple qui قار non il faut une transition pacifique, démocratique, en dehors du régime, en dehors des cercles occultes du pouvoir. Tous les gens, tous les appareils qui ont participé à la dislocation, à la destruction du pays, ne peuvent en aucun cas être porteurs d'initiative ou bien être associés à l'initiative. هذه دي قرو جدود ما كاين يتنحاو كاع دواكير ولا مش وذاك يومسين ولا مش على تسكين دي تيفراث كيف نداوضوا ذيك كاع السكان ce qu'il faut comprendre c'est le processus de transition يتنحاو كاع ça veut dire que وكذا كي لنا كذا قريب هنا il a قال le processus de transition. La transition, voilà. Il faut qu'elle soit assurée par des gens propres. C'est ça le gage de l'Algérie de demain. C'est ça la garantie. Avec des sujets. C'est ça la garantie, c'est que la transition, y compris les négociations. C'est une aberration. Il y a une déconnexion énorme وذيك يتديسيدين وكذو كذود أكذو راه يسلم من ثيل اللي راه يسلم يسا راه يسلم من ثوكذو راه يتناف في السديل يسال دي ثلويث وكذا كاش قارني راه كتكمل كان كتدنبو هاد القيمه نديرو حكم مزيت سيت كركاس نسن داغ بارسلون il y a une absence totale d'une bonne volonté d'un véritable dénouement un processus pour asseoir les conditions déjà voilà les préalables il n'y a pas de préalable après دوغا نمشي في البيار يشمدينا سي ثمون الجزائر مس نسيم يساع ذا جالس كوفالير سيدي مس نسيم يساع الزول وصباح الخير والصحه العيني الزول الاول
تنميرتيك انسيم دي تزواره وزاره بغات تكلم بتي كومونتير غاف لي ستوديو يضلي غا ماينوث انسيم لكن الغاشيه رنان كشمن يضلي لا مانيف لي ستوديو تيس 25 يمكن تصور داكشي لا موبيليزاسيون ديال استوديونتين امس نسيم وكش دانا كيت ديال المزيا دونك قد شد قلنا راه طاس يمكن تصور تمثال تاكيا لا موبيليزاسيون استوديونتين امس نسيم ياسع تزورا عندنا صحة العيد صحة العيد الجزائريين الكل غاسك الناس كوسان سعد العيد أرزاق الريح ذي مدوكال النار ذي مغناسن ذي الجزائريين سعدان الحبس العيد الحباس وذابو سميرة مسوسي بلال بشار الأخضر برق عدم جهد أم قرآن هاد سعدان العيد من الفاطل اسكوسا ما ولاد لي مارشاكيان لي ستوديون عندنا كان لي تزواره سي تزوارات فان بلي لا فورس الحركه كي لي جان قوى لي جان لي مارش بارتو لي 48 ولايه غنشتا ولا شويه زمرن اتي سكيد فان سميكتا كان بلي قبل 22 فيفري توالي مام لي ستاد ميك لي جان تغنين الميزيريا تغنين ثم عايش تقريحا تغنين كونتر دافو تغنين كونتر 5 موندا غنان كونتر الكاتريا موندا دونك لا جونيس جمهورية الجزائر اللي تزوارات ثلاث كيما نيش اللي تزوارات ثلاث موبيليزين ولا اللي كرا لي زونيفرسيتي تمورتي لا القديش نسارتي ولا وقبل لا لي بارتي بوليتيك يقدشن هاك لي جان خدمن لي جان تفورمين تلونسين تعاونن لي جان ديال القديش نسارتي دونك سي تو ان ترافاي كاتيف ا بارتير دو 22 فيفري ولا غاميك الحركه كي قوى نقيس لي جان سورتو لي ستوديون شاك مارد لي الناس ديال لا مارش الفوندرودي لا مارش نيضان ثلاثه لا مارش لي ستوديون دونك لعبنا قدام القران براتيكي سبقنا دمان قلنا في ياكي سبقنا في رمضان النيا سبقنا ترى التروازيام جون العيد تفعل لي ستوديون ديس من الغاشيه دونك لو ميساج كلير اي فور مع الناس بلي ابارتير دو سبتمبر الغاشا دو ولا كثار ريفردان لي ستوديون تكشمل كلها تكشملنا باس ريفردان لي سياد تكشملنا باس ريفردان لي الموزنين دمالين تكشملنا باس ريفردان يجروا كل اللي كمل الدفاع سي كثرا روري باسكو ولا والكل هدفه السياد ابارتير لشهرين رمضان السياد في العسل اللي كارتي وكنا دينا المومو ياك غير رمضان ويزمرنا راه نقولوا بزول كونجي لي فاكونس من الغاشي كمل لي فور زمرنا راه المومون السياد مان ديال ليكيب ناسيونال تو بلا كوب دافريك السياد مي لي جان فران هذا ديفيلينا في لا كوب دافريك مي لي سلوغون كونتر لو سيستيم دونك ميم العيده كي غير هنا ناس داير مرضيه كي ولاش مي لي ستوديون فران لي جان فران الغاشي فران دونك الميساج اللي تري تري فور دونك ابارتير دو لا روبري يبان بلي الحركه ديال اون فورس وغادي تجهد اكثر ياكي كان دينير باللي ما ولا غنشتكي كل جان ديك فردان نفهم باللي لي جان ديال المزيان هاد تكميه يذكرن الحشا عبد العزيز بوتفليقه ديال الحكومه دونك لي جان تاكي سون ديتيرميني فغا الجزائر ثمانينوت بغا ناس كيما زكا ديال الحكم اللي تمورت من الجزائر بغا ناس نسمي غير هاد ديسيدين انا اللي يحكمن تمورت من الجزائر دو مانيير ديمقراطيك ترونسبارونت دونك اللي جان الساكي فيك السند ايوكن تمورتاكي تدارن غاري السند فاس على دابو لا مغار صعان وإذا كيحكمن غير مغار نصورنا راه تفاهمناها العقليه اللي جانا كي جديد نصورنا راه تفاهمن مام شو لا نوفال جينيراسيون كي ديكرن دي تمورتنا عرفناش هنا مازال فانا بقي من الكرسي بس لي جانا كي سون ديتيرميني بلوس كو جامي اسكو لو مومون ياك ريوسير اسكو لا جيري تيدمار اي دايريا دونك ادينا الى مارش كيرني جيتي سور الجين لي سور بلاص ولا لي سلوغون يقلان لي مارش ولا غاباس même des citoyens qui sont la marche qui les étudiants donc l'Inde ولاش الديالوج يعني هذه يقدران اللي يصوفين السيستم كي ولاش الديالوج انا هضر كان ملي كنورغانيزي لي بريزيدونسيال اللي يخدموا جوستومون باش نسيم ياسع نكشم نقيت كاين الديالوج سمح جوستومون نكشم ديريكت نقيت كاين الديالوج قال لي كريم يونس البانيل الشيف دو بانيل كي يكمل يملال سوري فيس عام شواريس يضلي يملال ياك يوسف الخطيب ياك لو ريبريزونطون لو ان ام ذم كي تصور داك الشيء القديشه كاين كريم يونس ديال الوقت اللي كتنيض الشعبي فراياس يغون زات مام فكاد ماما والني ولا قضيه دينيه خاص نكون ساعدات يعني اون دوموندي دي زيكسكوز دي يكسفوا جغوال اين غماسين ملي تصور داك الشيء البانيل كي ديال الوقت اللي هذا فوي فراياس الديالوج كيقر وياش الحوار مع العصابات
كريم يونس ترانسميت دولا دي فيديو لي ريزو سوسيو ثاني يفضل لاعب عيناني دونك لا كوميسيون كينس ديال ديبار ترنت مو سور بلاص باسكو يغار سيلفان دي فيفري غار الساعه كيوزن الجزائري تاوكي اكوينه ديال السيستم كي فيز ا سوفي لو سيستم الناس دي تزوارها وكاين لا كونفيرونس ناسيونال اللي غيفغال ساعدين افيك الاختار الابراهيمي وهين رمضان العمامره وهين رحابي لا كونفيرونس اللي قبل 6 جويليه عند بليان دونك اك لي ديسيزيون اك لي انيشياتيف اك لي مانوفر ديال السيستم ادي روح التوبيت الشعب الجزائري ديال الجماعه ادي روح سيني نو بيتيك التاكين فقط يمكن ان نبدل اون فوا بور توت السيستم بوليتيك تمر للجزائر دونك لا كوميسيون كي كريم يونس ما جو بونس تعطي لها هذه ولا من قسم التواكل اللي تسمح لها الابراهيم ما كنتصور حابه كنتصور رمضان العمامره ما تساليكش يتم باسكو ني با كريديبل باسكو لا كوميسيون كي نسمع لينيسياتيف كي نسمع كي ديسكاليفي ديل ديبار بار لو بيبل الجيري اللي مارش ولا اللي مارش كي تنقورا الولايات تمرت كوكين كريم يونس صارت روح الرقوبه اللي فيتشني اصلح قضيه ديجا راه الرقوبه اللي ديال ديبار دونك nous sommes vraiment dans le dialogue qui pour organiser des élections pour sauver le système, mais avec les Algériens et la Russie qui a pris manœuvre qui vise à sauver le système et il continue à militer pour dégager le système et وكان تبدل اما ساعه ساعه يونس خصني نظن من ولد راك نتوما كاين ولي المزيين نجمعنا كريم يونس قبل العيد وناني المزينه كان سيد روحن ذا شو ثنا ودني وكلن كي لي زامون داتي نولات ميم لي فوتو دي فان دي لوتيل دي الجير وثني ينور باعكيا اسك ذي مثل الحراك دي قراي الحراك اور كل حراك ويسعري قراي انت كيف غتفهم مولا شو يفهم السياسه ورك سو ماشي حاشا وليك لان ولا ما نثور لا فلان بلا راندي وغالنا تتكومونيكي نفسها كرايا كيما مثل بغانا تسكينك قاني لك الحوار ما نصحاب الكاشير ولا نبغى زعما بوزيسيونيل ولا وياك الا نعبد الكادر نعبد العزيز بوتليقه وغال التعبير في التخطيط اللي يحكم من العسكر دونك هي اللي البوفوار مازال يسعى الكاشيريست مازال يسعى وياك يستخدم وسنع عندنا ندي عاود باسكو العباده مع ويكي تاخذ من يوانش تاخذ من ايوا كي ناخذ تاخذ من باسكو من نارا باللي نزمر نروح للجزائر تما لا نكرا وتم النار باللي زمان نروح على الشونجمون ديال سموش الجزائر تم النار باللي هذه سواس البريزيدون لي ريبريزونطون بوليتيك لي ريسبونسابل بوليتيك ديال سموش الجزائر الشعب راه يفوتي في فلسطين دون مانيير ديموكراتيك اي ترونسبارونت نولي ليكزومبل ان تونيزي ساكي جو سوي تري تري بيان سكي سباس ان تونيزي ان ديبا بوليتيك يا دي زيليكسيون ليجيسلاتيف دي دول دي زيليكسيون بريزيدونسيال ديال ناورسون دونك ولاش شنو يهضرنا في الفرود الكتور ولا شويه هضرنا في القناه السينماتيكي دونك ان تونيزي افون الطوات تونس لنا كان نكنيا يسيو لهم باسكو منين لانه اذا كيومن نسيو مارك دونك كامل نكني الحراك يوم سواش الشعبي دي فرنسا بريد ومن سواش تاع منين باللي نزمر نروح للديار تمام تنبا الشعب راه يديسيد في كلشي في مرتكب الا لو يظن العيبات خاطئه تفارا في الناس لا ديمقراطيه تفارا في الناس لي ليبرتي تفارا في الناس هذه لكن الديبا لا كومبيتيسيون بوليتيك لا كومبيتيسيون دو بروجي سو بروغرام دونك كذا كيف تفارا في الناس اذا كي تفني من كان هذه اللي الفاطو على سلوز تاع تمام اللي صوراني فرنسا قبلت وجوز الجزائري بصح لاني حركيا نشردني نيا سكن قمي ذا مول شوي فانا سيميا ساعه القلد ولا غورك مساعد كسد يعني ندى ول سواز اللي اسمها سياسه اللي كاشيغيستيك حضرنا وما يناقي قاصد كاشيغيست اللي قاعد يطبلون يلعون هذا خمسه يمد يساول وذا فوك يعني قال هذا فو مازال يساعد توجور لي جوكيريس تي كركاس تي كلاخ تي مي كومون من ولا لي زيماج ولا حضران يا قناه لا سوسيتي سيفيل il a été médiatisé comme il faut في كوكو مارا سي امبورطون le pouvoir à ses clientèles le pouvoir يناقد لنا c'est-à-dire à tout moment زمانات سيوني وذاك نسنا داسن un gamin là, à un moment tel, il ne faut pas les prendre aussi pour le système qui est la bande, la SABA, tout ça. Il ne faut pas les prendre pour des enfants de cœur aussi. C'est de la poudre aux yeux. Le panel, c'est de la poudre aux yeux. C'est-à-dire, par tous les moyens possibles et imaginables, pour détourner le fleuve. Parce que déjà, en 62 déjà, Rachid Mimouni déjà, déjà, ils ont détourné le fleuve. Ils sont spécialistes du détournement. Ils sont spécialistes de la récupération.
ils sont spécialistes de la manipulation, ils sont spécialistes de la confiscation. Ils confisquent tout. Ils ont confisqué l'indépendance en 62 et aujourd'hui, ils ont tout confisqué. Le processus électoral en 91, 90, c'est des spécialistes de la confiscation. Est-ce que c'est un monologue? C'est un monologue. Oui, bien sûr, parce que le dialogue, le vrai, avec qui il faut qu'il soit. Le dialogue, le vrai, c'est quelqu'un ça veut dire, de toutes les manières, les symboles de l'ancien régime, il faut un processus de transition dans toutes les dictatures du monde. Même la transition, mais c'est tout l'armée. Le franquisme, l'Argentine. L'armée, ça va devenir un face-à-face. La rue contre l'armée. Et nous avons un exemple récent, l'exemple soudanais. Ya Rabbi kanu yidharu yarin nizam du Soudan. C'est-à-dire, Hamed Ouzelni Damen, c'est-à-dire l'Askar, Hamed Ouzelni Damen. Parce que Ouzelni Damen, j'espère qu'on ne va pas en arriver là. Et j'espère, mais parce que ces gens-là, ils sont capables de marcher, pour préserver leurs intérêts, ils sont capables de marcher sur des millions d'Algériens. Ils s'en fichent. Ils s'en fichent. Il faut rappeler là, 2001, il faut rappeler. Le printemps noir, il faut rappeler. Ah oui, c'est ça, il faut te rappeler Boudiaf. Ah oui, c'est une énigme. Ah oui. Il faut te rappeler les assassinats politiques, Karim Belkacem, Boussouf, Chabani, Oukednfan, Ahmed, machin. Et oui, mais c'est un pouvoir. Il est capable de tout. Ils sont capables de tout. Ils ont été capables. C'est le Maroc. Oui, quelques mois après, ils bougent en direct. Ils sont capables de tout. Il est le peuple. Ah oui, mais c'est pour ça que le peuple, il maintient la pression. Le psychologique, la peur, ça c'est fini. Là, et ça leur fout les chocottes, comme on dit ici. Ça leur fout vraiment les chocottes. Et surtout la détermination. C'est pour ça que tu as un type comme Karim Younous qui se lâche. C'est pour ça que tu as un type comme Gaïd Salah qui se lâche. Voilà, Mazoula ou Tarat, etc. Et puis d'abord, normalement, c'est la mesure. 80 ans aux fraises. Hein. Moi, je connais, dans ma famille, dans mon entourage, je connais de jeunes colonels, ils ont 40, 45, 50 ans, ils sont à la retraite. Tu es général, machin, dégage. le panel guinéen donc وين هنا حضرني لو طلو ميناكيا يعني سي ان مونولوج ماز مدينه كاكيا تيكركاس يوكن بوفوار مانتيان لو ستاتيو كاكيا باسكو سي دي كاشيريست ينادوا مثلا نسيم اذا قاعد يطبل لي العهد هذا خمسه يميك سوا البوفوار هكا هذا فو يسال النيه حقانيه تكنادي يروح سيف دو لا حقانيه اللي تمورث ils sont dans leur logique de monologue. Ils sont dans leur logique de diversion. Ils sont en train de faire des artifices pour justifier les élections à Guinsen. Ils ont aucun crédit dans la société. Ils n'ont aucune légitimité, aucune crédibilité. Donc, هذا شاخذ من ونسارع ونبغى الثقة سجويدو هذه يروح هذه نادي الكليوني نسو ذاك نيكود يتشاو ذاك نيشتش أما رز دارنتيليا السجيت كفاتيليا أي دودي ورد سنار دونك أي نخدم من ياك لي ميزون سيناكي ياك تيشقوا فينا يقولون مزقون راه خدمن وتساوي ترى الحاجه إني ثنيا راه روحنا خاطر راه كذوذ داين يبدس الخضار يرسلني يا باللي مي شو تيقول البانالاكي سي كوا لافنير البانالاكي امو يعقوب لافنير البانالاكي هذيك كملا كان هاك ديناو مثلا ياسين وتعطير هذه يروح هذه يخسي وتعطير هذه يروح باسكو يقرا يدوز يسانسكري با دون لا لوجيك دو بانيل دون لا لوجيك دو ريبريزونتاتيفيتي اسكير اقرو او حيد بكذوذ ومسو ذاك ذوذ. Parce que le panel, l'objectif, un seul objectif, c'est la tenue des élections présidentielles
le plus tôt possible. Et cela. Or, la rue refuse les élections. Exactement, tout simplement. Donc, le panel. ولكن الاوردر دو جوي في كثير جاي تصلح ماشي في ساعات oui, bien sûr. J'étais mandaté. Bien sûr. Il était يعني mandaté. قبل لي بريالابل بلا والو زنت نسرح له كان ندير الحبس. دونك كريم يونس اللي قاعد نسرح اون نوفر با لي ساعات ميديا. كريم يونس اللي قاعد نسرح يناس في كيت تمنى بن صلاح ادنى صحي محبس فينالمون قايت صلاح بري ناس وقينا نو فايك يا ان كونتراديكسيون ميم اونتر لا بريزيدون سوا ديزون اونتر كيمي ليتا ماجور Il y a aucune volonté. الناس اللي شوفها محبس فينالمون دفعنا يفات كان بالفتيسيا ياكل السنين Il نشلف n'y a aucune volonté d'amorcer un véritable processus de transition. Tout simplement. C'est des mises en scène. Ils veulent détourner l'opinion nationale du véritable, de la véritable revendication qui est un changement radical du système et le passage à la démocratie. La revendication c'est que c'est la dictature, c'est la dictature كنا ديري واقع الى كان بروسيس دو ترانزيسيون ولا شيء النظام وتروحوا لرا دان سيستيم اوتوريتير ديكتاتوريال فير اون ديموكراسي بار دي زيليكسيون ذي كذب تروحوا بار بروسيس دو ريفونداسيون دو لا سوسيتي اي دو ليتا بور بيرميتر وذي كيلا نقولنا الى جونيس كي ديفون سيفري ديجا تفهم كانيس هتفكر الرئيس هتسكي ذي البنين ديالو زكا tu vas pas C'est un rapport de force. C'est un rapport de force. C'est un rapport de force. Tant que la rue est mobilisée, c'est la seule garantie pour l'Algérie, c'est que la rue reste mobilisée pacifiquement, etc. Exactement. Parce que moi, je ne connais pas d'exemple de dictature Igor Hankaneka. Il n'y en a pas, ça n'existe pas. Il faut soit soit c'est un rapport de force. Ils ne partiront pas. Le rapport de force, il est à côté du peuple. Voilà. Car l'armée, il a l'entêtement du commandement militaire d'ailleurs. Il y a les généraux de le commandement militaire, mais il y a l'armée, parce que l'armée est bouilloude, ils gouvernent la transition. Mais ils sont têtes pour trouver un compromis entre eux pour la continuité du régime. ولا نروح نوريو الجرافيك مزوارو يعني لارمي وكان في تنقيطه كاين ليتا ماجور كريم نروح نوريو برومي جرافيك يعني لارمي ودنوها الغرب كريم جرافيك الميرث كريم واقع بتي جرافيك ماس نسيم يساع مازال كيدنا نسيم اني يعني تنقيت كاع لارمي لا بوزيسيون دو لارمي تو تبدل رتولا يضلي ميم قايد صلاح يرسي فيستا وسلواي يسربح العيد يجرين ورجينا يتنوال هذه الجناس يتموال الجناس ام كي تسوات سبوسيكي لون تيت موي كاع لارمي يقوغين لا ترانزيسيون لارمي تو لا ترانزيسيون ديال الوقت ديال الشعب يطف يتموبيليزي سي كوا لا سوليسيون ماس نسيم يساع مكي تصوات كتشينا ذي رايك تمثل تاكي لارمي يقوغين لا بوزيسيون تو تشونجي تو تبدل فيزافي ان ستركتور الشعب راه عدد تمثل تاكي لارمي او كزران بلي
C'était le scénario l'armée qui depuis le coup d'État de 62 à la fin de ce les chefs de l'État ce n'a jamais été consulté, jamais voté, jamais été de l'Khiyar بين يحكم الثمور تكير التزارات هذا كان كان شويه الحال نزرع ابري 22 فيفري من دفاع الحدود سي الفيس مينستر دو لا ديفونس تاع مرة في سيمان وداك اللي كيفغن مغرر به فكير باش وتيتسون اللي كان باللي سكيمان راه سورتو سكبير هيدوز الاستخاره بوتفليقه على سيغال سي البورت بارول دي بوفوار مثلا يخدم لي ديسكور بوليتيك على داخل لي كازرن ميليتير دونك تليد كان الحاجه تاع مشطوحه اللي بغوا هذه اذا لا تفغن العقل مياه هكذا غير ناس الحاله انحراف غورسن باسكو نسمي راه تخدم كلش انفيستين في كلشي يوكلنا كذول ودي تفغاره السفري يوكلنا كذول يخدم السفري تفغار تلقى مخالفه غير كذول يتفغر التفريد الحاله عندها يوجد من جماعه سلمان بالفريق على الساعه ماشي دروس للجماعه كذول يتفغر يوكلنا ديلي أن كنا لنا غلنا ضد كراكي قرن دابا اللي نحكم عسكري وي فوراني با سيفي هذه الشعب الذي اختيار ترى نجي موكين لا ترانزيسيون ميرسي سي تزوره باللي بيان سور لا سوليسيون راه تسبع زنت اللي حكم لا سوليسيون ديال الجزائريين الحكم الجزائريين الحكم المعناس المواطن الفلسطيني الجزائريين الشعب راه يفوتين في الناس نسميه 60 ديال الصاد زرعنا شو السيستم بوليتيك زرع شو الحكم بيان سور تفقنا لا كان دونك لا il faut un rapport de force. Le rapport de force, c'est construit le terrain. Le rapport de force, c'est une barre, c'est un chab, de manière pacifique. Il se manifeste. Donc, c'est la solution. La solution, ça, il y a un dialogue entre les élections présidentielles. Il y a un vedette. ذاك تيخلى الناس سي عمامي كرا قارن باللي انا ناخذ لي زيليكسيون بريزيدونسيال مي ديوصل البريزيدون حتى بيخدم لي ريفورم ما سياسه لا نكري كوفر سمحيه هذه خياض كلش على حسابي على حسابي لا نكري كوفر سارتيت سمحيه لا نكري كوفر سارتيت سمحيه ولكن مقار لا نكري كوفر سارتيت سطرح بس تكتيكي ليليكسيون بريزيدونسيال خاصو ما قالنا نكونوا نو سوم دي بارتي دوبوزيسيون وكذا جدوري كوانس باسكو نعم روح لي بارتي قبل دي بريزيدونسيال 60 لا نوي ذاك راه فعلا لي بارتي مؤمن سميتو راه لي بارتي الكاشير انا ولا فلان لا راه دينا بياز تاج نار لا يامرني بالقسم صح لي راه وي ذاك نيوت سبحنا راه وي ذاك راه ايفان وسعنا راه ميم با الكوراج راه بفغن سافريدا بنسني لا نوي اوني ميل وي ذاك نجمع مستي شويه عين بنيان وي ذاك l'opposition manuelle ولا كيجمع الناس انا في دي زونسيان برومي مينيستر انا في ان انسيان سكرتير جينيرال دو فلان انا في ان انسيان سكرتير جينيرال دو ار ان دي انا في رحابي qui a présidé la conférence رحابي نزرعوك باللي il a été nommé le gouvernement comme porte-parole le gouvernement Hamdani qui a préparé la désignation de Bouteflika en 1999. Donc oui, la majorité forme des systèmes, des systèmes, des partis, les négociations, des quotas, ce qui est les députés, ce qui est les APC, les partis, ça n'a qu'à ma base, ça n'a qu'à les militants, c'est pas des gens qui ça n'a qu'un parcours, ou tu vois, c'est le terrain, mais tu vois, c'est le système. Le système, c'est des خدمنا يسم فكير تزعمي قيمه الشيء هذا ولا كيبغى نصوفي للصح نتاعو ترى نكوني تمسك راه شعبي فرات يبغى السيستم جديد السيستم جديد مكربلس وزمير انا نروح ليليكسيون كان يغرواس هي ما نخدم ليليكسيون كنروح على السيستم بوليتيك جديد اوك ديال الموند باش نروح على السيستم اللي ماشي ديال قتلت لا ترانزيسيون ومن قار مسار انتقالي تاسيسي انا نبدل لي ميكانيزم هذا نهكي قبل هذا نهكي لا كونستيتيسيون تجديد هذا نهكي لا لوا الكتورال تجديد انا نبنوا الصحه هذا نخدم الصحه اون كوميسيون انديبوندون دورغانيزاسيون دو جيستيون دي زيليكسيون من هكا ابليكي يسهل كيما نروح على ليليكسيون بريزيدونسيال ابري يورا ان كالندري qui sera fixé pour renouveler les institutions de l'État les API
يفابيو l'Assemblée nationale. Donc, mais là, ça, il a pas de l'Europe, il a pas de la période de transition. Et la période de transition, elle se parle de choc qui me sélectionne. Il y a un ami qui a retiré. Mais Nassim, la transition, tu risques l'armée. nationale. Tu risques l'armée, la transition. C'est ça le problème qui se pose à ce poste, c'est que la transition a été rejetée par l'armée. Tu risques à Chourar. Tu risques إذا هو اللي فهم قراءة. الشعب الشعب يبغى l'armée مي توغيت. صح الشعب لا سوليسيون الشعب هذا يكمل افون 22 فيفري اذا كان وسم لنا راه بوتفليقه غادي يسوى هذا يروح سي الحكومه كي يروح مثل ساعه ما الا الشعب يديسيدي ما الا الشعب يكمل دبرين انا وظن كاين سكو اللي تسمى باللي انا وظن عاش الجزائر تماينو ثاني ذا كلش الشعب راه يديسيدي يا دي زيكزامبل جو فيان دو سيتي ليكزامبل تونيزيا دونك كاين يومنا ابارتير دو موا سبتمبر افيك لا رونتري سوسيال الشعب غادي يفاس واكثر تكمل لا موبيليزاسيون لي 48 ولايه الا نسيوهم الصغليط هذا بوياكيه نبدا لا غير الحكومه العسكريه نروح على النظام السيفيل لافونتاج اذا غير نفسك كما نسينا نبداو ورمارك دير لي سواري تكير ولا ما دير البحر ما دير لي بلاص بوبليك كل غاشي تورغانيزي هكا دي رونكونتر دي بابا مكراسن بارتو دي ولايات مول تولي سيفي هذا لي باج فيسبوك ديال السود ديال الاست ديال الوست ديال لي ولايات دو السونتر غاشي ما غاديش تقدرش تمثال دونك ما تسير ليها كاع موان دو كومونيكاسيون سي موان ديشونج اونتر لي جون وفتوره فاقا باللي لا سوليسيون ماشي كان الديبار من بوتفليقه لا سوليسيون ماشي كان المروح البدوي لا سوليسيون ماشي المروح كان بن صالح مي لا سوليسيون pour une Algérie nouvelle c'est le départ de tous les systèmes et construire un nouveau système politique واش تاك باش دير اما كنروح على ترانزيسيون ديمقراطيك فالميرث نسيم ياسع مدبر وكافالير سيدي يعطيك صحة الميرث تم قرحت في تفاصيل كيط الذي نسريد سيت مورث نيل الجزائر يعطيك صحة مسكاسات الور لارمي لو بوبل لارمي تو لا ترانزيسيون لارمي الشعب يبغى افدل يظلي ميم قايد صلاح يستربح لاعبين الجزائريين يديباسي ميم لو شيف دو ليتا بار انتيريم انت قد يستربح يعني ما تبع لا كونستيتيسيون كينسي dans la phase de la comptabilité, niveau de la comptabilité. C'est-à-dire maintenant, il a rachat تحسب. Il a تحسب donc وكاد يتفن et وكاد يتفن الحكم ils sont dans une phase قوي تخمم يكوني parce que ولي كان qu'est-ce qui se passe en leur sein parmi la bande parce que la bande est plutôt on va le répéter la SABA la bande c'est comme l'iceberg. غادي زعما قاد لي سمح لي معك يضليتو هذه هنا سيتي مي خدم الحفلاني في العيد يعني ميم لي ماتش سي امبورطون ماسكاساد يعني الوكيك وكينا كيبغوا يعني نونيك تفرس بس كي تموت ما كان ما الساعه تيكم تتفرج ماشي ouais bon tu sais c'est opaque c'est opaque, c'est sombre. Mais اشو سيدي ما كيقراو مع كومباني البوب سي ثمن شويه pourquoi شو راك c'est de la démagogie parce que écoute ils sont tous impliqués d'une manière ou d'une autre ils sont tous impliqués قبل كذا كان le dernier en date Nzar hein avec tout ce qui a son passif il est en Espagne il est exilé parce qu'exilé politique donc est-ce que ça la retraite. C'est pour ça qu'il refuse d'aller en retraite. Même Gad Salah, il refuse d'aller en retraite. Atfadka, c'est la retraite, c'est fini. Dès que tu es en retraite, tu deviens fragile. Ouais. Ils ne veulent pas, ils deviennent tous fragiles. Regarde, Toufir, tu vas le mettre en tôle s'il n'était pas à la retraite. Tartak, tu vas le mettre en tôle s'il n'était pas à la retraite. Nzar, tu vas le faire un mandat d'arrêt international s'il n'était pas à la retraite. اللي قال مسكاسات انا كتعرف بلي كوكران سمح لي ميدا كاين قايلين بالليك لي رابور وايت اون فافور دو الجروباكيا نقايد صلاح Non, il y a un seul groupe. C'est un groupe. الساكيش المترابوره مسكاسات يعني مثلا يطف اسمح لي رساتك بوط وين تقدو C'est comme une meute de loups. اسقسي دير البريزيدون بارانتيري Tu leur prêtes une intelligence, machin, etc. Donc, Ils sont là, tu vois là l'image. réservés. Je décris l'image, je m'excuse. Dans un rapport sur l'Amérique du Sud, machin, le Rachiran, ils ont fait des académies militaires. Mais malheureusement, nous c'est faible. Malheureusement, Il y a une seule bande et la bande, comme une meute de loups, se serrent les coudes. Il a des divergences. C'est tout. Ils se serrent les coudes. Et puis, ils évitent
When ils font la retraite, il faut قرويس. Tu es en train de voir là. Donc نتا يطفى باسكو يطوف يسكمشار. خاطر يظن كون ازكى الهريتين هذا روح با تيان المنجل زعما ناس اسمه مش قبيلي امير هذا سقروس. Donc Yerna, il n'est pas indemne de reproche parce qu'il y a des affaires. Un exemple. Taliba. Il est où? La justice. Il est moins Taliba, il est moins voleur que vous qui sont en tôle. Et j'en oublie, hein, parce qu'il faut aller chercher du côté d'Annaba, il faut aller chercher... Il y a des affaires, quoi. Donc, ils sont tous en train de préserver leurs intérêts. La seule chose à Nixon, c'est la mobilisation populaire. C'est la rue. Et rien d'autre. Le panel Karim Younes, l'ONU, l'OUA, rien du tout. Il n'y a aucune prise sur ces gens-là. Que la mobilisation. Que la mobilisation. يا ويلي الارميه قلت هنا كنت تمود الارميه قلت صلاح يعني ميم شنو كنت الدستور كينيا نديرو سنوي ندولا كمي قال بن صلاح نديرها بدوي دابور الغوفرمون دو جيستيون دافير بدوي سي ان امبارغو سياسيين يعني دي تقولي سمتاكيا لا دوني كاع الارمي العسكر ما كيتفرجش سمتاكيا لامباس بوليتيكي الى كنزر باللي لارمي سي لا سول براتيكمون انستيتيوشن forte d'Ithmout. Il tient sa force par le pouvoir, par l'ingérence dans tous les secteurs du pays. C'est ça qui a fait de cette institution l'institution la plus forte du pays. Mais malheureusement, il a pris le pays en otage. Il a pris l'État et la nation algérienne en otage. السكير وذي كي يحكم الانستيتيوشن ميليتير وتقدر اكذوذ ومن بالله كذوذ يسناد يختار ديكمي اتديسيدين دوك مكاننا قال نكونوا السينما تختارهم دونك نكون راه ديسيدين نكون راه ندياوين السلطان انا نسوحوا كيني غير هو لكن 62 راه الساعه السكيت لا une nouvelle donnée لا une mobilisation inédite du gouvernement تيجي نشوفوا العقل une mobilisation سي ماد فيفري راه تقعد تحبس خاصها تنقص تسالي تصبو سي تو تافي نورمال مي تندقوا النار تيجي يقروين يسنيروين يسنيروين لي شيمانسن تورا هنا خدمن دي مانوفر خدمن دي ديفيرسيون pour étouffer la révolution ils n'arrivent pas à l'étouffer parce que les gens le peuple est là une détermination inébranlable que seule la mobilisation peut aboutir vers la consécration d'un état de droit. De l'autre côté, ils essayent de manœuvrer pour garder leurs privilèges. Est-ce que الشعب ماشي دي الزغار دي ثقاره هذه تقبل لا رياليتي ما فاهمها كمسلانيك Le régime, il va finir par supplier. La mobilisation تكمل باسكو ولاش وين يزمر هذه غدا ابو يعقوب استوى قول ندير استوى قول الشعب هذه تصفادر الجيرات تقيم 7 سنين حامو صادق ديال فرنسا نقيم 7 سنين باش كتدفع فرنسا 7 سنين كنت في فرنسا واذا كي عشت ما نقيم الا كنقيم باسكو نزرع دافري دا حقاني اون بليس سي لا سول فوا تيجي ذاك النظام تيكركس تيجي ذاك النظام on a eu l'expérience en 88 il y a eu une ouverture démocratique مي البوفوار تيخدمن ماشي ذاك يتكارى اشو خدمن اسكو سكان غلقنس دونك لو كان انا نكشف دي لي زيرو ولا كنروح ندير دي ديالوغ دي بسودو ديالوغ دي بسودو مونولوج ils vont aboutir vers le recyclage du pouvoir. كما يقولوا يومن بلي وذاك يقول زمان راه داو انتفاضات راه مار قدرون ما نتسوى كي غامشي يهضرون امشي كومون يس كومبورت افيك لو بوبل ما دسنا لي ولايه غير ما بوين دي ميليتير دي جوندارم هذا غلقنا كو فاردنا بوكلينا فان بلي ماشي تقولوا لي تفغن فان بلي تقادنا يذوذ فان بلي ماشي داك ني ديفكان كما تاع سن كما ils sont en train de mépriser le peuple ils sont en train de chercher des artifices pour maintenir le pouvoir mais مي داخل يقررين نسن وزينا بلي داين الصوند يبرد الوقت بويدا روحن خاطر باسكو ليستوار سا دي ديبي سا دي فان شكل حاجه سا اون فان السكير سي كوا لا سوليسيون محي يعقوب لا بروسيسوس لا ترانزيسيون il a قادي اضروحنا لا ترانزيسيون سي امبيراتيف la solution il existe et la transition ADES parce que par la mobilisation, ils vont finir par supplier, ils vont finir par appeler à des négociations claires avec les véritables représentants du mouvement. Donc, le dialogue, il faut qu'il y ait des négociations. Il faut qu'il y ait des négociations sur les modalités du départ du régime et le transfert des pouvoirs vers
les instances de la Non, transition. Il faut négocier de manière Tiens. terre à terre, de manière terre à terre. Ok. مش terre à terre. La bande. مش terre à terre. قاعد تفهم ماسك طريقه شي تفهم. C'est-à-dire, ok, ils ont tous des boulets au pied. Ils ont tous des casseroles. Est-ce que quelqu'un nous connaît مشايت نيغوسياسيون قاعد La تفهم. négociation, قال ثوكرم أيام سمحوا لنا شو ثوكرم. Voilà, c'est à ce niveau-là. Ça va se jouer à ce niveau-là. Donc, on a avec des garanties. ثوكرم وتقول. On a avec des garanties. شرارة, exemple. Des assurances dans des C'est que la garanties. négociation, tu crois que la négociation pour la passation de pouvoir, etc. Parce que je vais te dire, depuis le 4 juillet, on est dans l'anticonstitutionnalité chère à M. Gaët Salah. يا اخي تفنى شحال انت تفنى شوال باللي كان لا كونستيتيوسيون ما ولاش لا كونستيتيوسيون يا rien d'autre depuis le 4 juillet. Si on plaît depuis le 9 juillet. Lui-même depuis le 9 juillet lui-même il n'a pas يعني القانون la constitution qui serait là normalement il parle plus. Bah oui. Tu parles plus. Ils n'ont chef jamais d'état-major. respecté les lois de la Et République. c'est le chef d'état-major. C'est le chef d'état-major. Ils agissent avec nous comme des tout-puissants, comme des chefs de la mafia. Ils agissent avec nous C'est un comme esprit des autoritaire, chefs mafiosos. dictatorial. Donc la négociation, c'est à ce niveau-là que ça va se jouer. Dans les modalités du départ. Allah yismah, dégage. Tu vois, c'est ça la négociation. Je crois que la négociation... Ça, c'est les modalités, c'est les instances qui Parce vont... que si vraiment ils voulaient déterminer. ça, vraiment une transition, ça aurait été à partir du 9 juillet. Le 4 juillet, il n'y a pas eu d'élection. Ouais. En principe, c'est le 5 juillet au matin. Non, le 4 juillet au soir, il n'y a pas d'élection. عكسك هذا كذا ماشي الوقت تسمع زي ماذاك Tu لا passes directement à la اسمح لي transition. ماشي تسال الوقت ماذاك لا لي زيليكسيون دي توني تمتي دون لي كونديسيون الشعب تيستغلي Ah oui. تيستغلي Bah oui. Moi, je pense Le pas. peuple est déterminé. Ils vont aller au bras de fer. Et puis, connaissant l'entêtement de ce régime, ils sont capables de tirer sur la foule, ils sont capables encore quoi, parce que Pour maintenir la situation. Voilà, c'est l'essentiel parce que ce qu'ils veulent, ils ont leur candidat, ils l'ont. Je ne vais pas te dire le nom parce que ça dépend. Mais ils ont leur candidat, je ne connais pas le nom. Mais le plus possible, ils vont mettre encore un polichinelle, une marionnette, une poupée qui n'est là, parce que attends, ils ont prêté à Bouteflika du Gadipou. Ils ont négocié entre eux. Bouteflika avec la bande, ils ont négocié. Des bandits ont négocié avec des bandits. رايك في ذوك سي بوان سي امبورطون انا كي 11 الولايات يكسعدنا العيد بلا ما كنت دار تمناط قبايل شو راك كي شو راك كي Parce que la bataille du futur à l'échelle du monde, à l'échelle internationale, les futures guerres, d'ailleurs il y a des gens que dans la prospective, les gens, les stratèges politiques, etc., ils te disent que les futures guerres, ce sont des guerres de l'eau. Regarde le Golan, Israël, tu sais pourquoi? Parce que c'est les futures guerres du futur. Oui, parce qu'ils on a préféré mettre des centaines de millions de dollars dans une mosquée, alors que par exemple le ça. Un petit mot par rapport parce que on n'a pas besoin de ça à 2 milliards d'euros. par rapport à la crise. rapidement. Moi, je pense qu'ils ne vont pas y aller jusqu'à l'effusion du sang pour la simple raison que tellement que la crise est visible, ils vont supplier tôt ou tard. Ils vont supplier. On n'est pas mieux que les Soudanais. On n'est pas mieux que les Soudanais. On a plus d'expérience, je pense. On a plus un parcours en termes d'expérience vis-à-vis des coups d'État, vis-à-vis des solutions qui ont été avortées. Donc je pense que tous les ingrédients sont là pour sortir de la crise pacifiquement, sans le chaos, sans semer le chaos, sans l'effusion du sang. Par rapport à الميزيريا ثم قرات دارت شي نيجيريين ولا الكتريسيتي ولا شمان ريحيف ذم قران دي ثمورث لو ريجيم وردي بوي ثلويث وردي بوي ثيلي وردي بوي توقيت رحمك وردي بوي توقيت رحمه تشنتن اذا من سبيطار تشنتن اذا من سي لا مال جيستيون واش لونتروتيان سي لا مال جيستيون تنمير نصحى فطاسطاس محمد يدير يعقوب تنميرتي كما سكاسات يعطيك صحه
تلميذي كنبقى عندك تنمية سيد سعيد جورناليست محي يعقوب ميليتون بوليتيك اما كنشكر ناس 100 ساعه يمضبر كوفريج يعطيكم الصحه هكا يا لي ونس رايس يا لي ونس تكنيس تاكرا انا بوض غار يوني سوي ناس بدين الدوله لزال فرنبومدان الدوله نتكدوت نتخدم تندغي زير ديرين ديت ليا يوكل دار السين تكدوت ثمانوت از نديرن غفاين السوتورن هكا اذا نضح الى قد تكمل موبيليزاسيون سلويت لما نروح على الجزائر وزكا الجزائر 80 بقاو على خير ثالث يعطيكم الصحه.